نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وبارك وسلم عليه. برادران اسلام، پیارا مسلمان ڀائرو، عزيز دوستو، گذريل جمعي تي جيڪا آيت سڳوري مون توهان جي آڏو تلاوت ڪئي هئي، اڄ به اها ساڳي آيت سڳوري مون اوهان پياري جماعت جي آڏو تلاوت ڪئي آ. الله رب العزت ذوالجلال والاڪرام ارشاد فرمايو: يا ايها الناس اعبدوا ربڪم الذي خلقڪم. اي انسانو، عبادت ڪيو پنهنجي رب جي جنهن توهان کي پيدا ڪيو آ. والذين من قبلڪم، ۽ توهان کان اڳين کي به انهي رب پيدا فرمايو آ. لعلڪم تتقون، عبادت ڪيو ته توهان کي تقويٰ نصيب ٿئي. هن آيت سڳوري ۾ الله پاڪ پنهنجي عبادت ڪرڻ جو حڪم ڏنو آ، ۽ مان توهان کي اڳئين جمعي تي واضح ٻڌايو هو ته جيڪو رب خالق آ اهو ئي عبادت جو لائق آ. الله تعاليٰ پنهنجو تعارف ائين ڪرايو آ، الذي خلقڪم، جنهن رب توهان کي خلقيو آ ته ان جي عبادت ڪيو. هاڻي اهو مسئلو طئي آ ته غير الله جي عبادت ڪانه ڪبي، عبادت الله جي ڪبي. پر هڪڙي ڳالهه توهان جي خدمت ۾ مان عرض ڪيان ته عبادت جو مفهوم ڪهڙو آ؟ عام طرح سان ماڻهو ڌوڪو ڏيندا آهن ۽ غلط تشريح ڪندا آهن. انهي غلط تشريح ڪرڻ کان پوء مسلمانن جي مٿان شرڪ جي فتويٰ لڳائيندا آهن ته اوهان هي فلاڻو ڪم ڪيو ٿا، اهو به شرڪ آ، فلاڻو ڪم به شرڪ آ، فلاڻو ڪم به شرڪ آ. اهي سڀ شيون عبادت ۾ شمار ڪري. جيڪڏهن ڪو ماڻهو اهي غير لاء ڪري، الله کان سوا ڪنهن ٻئي جي لاء ڪندو آ ته انهن کي هو شرڪ چئي مسلمان کي مشرڪ ڀائيندا آهن. ان جون ٻه ٽي ڳالهيون مان توهان جي خدمت ۾ مختصر ٽائيم ۾ عرض ڪيان ٿو. الله تعالي توهان اسان کي عمل جي توفيق عطا فرمائي. درود شريف منهنجي پياري حبيب ڪريم جي مٿان پڙهندا هلو. ٻيو دفعو صلوة شريف اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و ازواجه و بارڪ وسلم تسليما. هڪڙو مثال توهان کي مان حديث پاڪ جو پيش ڪيان ته ڳالهه آساني ۾ سمجهه ۾ اچي. مشڪوة شريف ۾ حديث پاڪ آ. نبي ڪريم صلي الله عليه وسلم جي خدمت گرامي ۾ هڪڙو اٺ آيو. صحابه جي جماعت ويٺي آ. اٺ جانور آ. جيئن توهان سان چوندؤ بي زبانو آ. مڪلف به ناهي. حضور عليه السلام جي خدمت گرامي ۾ ڊوڙندو آيو. صحابي چون ٿا نبي پاڪ عليه السلام جي آڏو اٺ ويهي پنهنجي پيشاني زمين تي رکي الله جي حبيب پاڪ جي آڏو سجدي واري صورت ڪري رهيو هو. صحابه ڪرام عرض ٿا ڪن يا رسول الله هي ته جانور آ. اسان ته توهان تي ڪلمو ڀريو آ لا اله الا الله محمد رسول الله سڀئي چئو صلي الله عليه وسلم جيڪڏهن جانور اوهان جي خدمت گرامي ۾ سر سجدي ۾ رکي ۽ سجدو ڪري ٿو اسان ته انسان آهيون اسان جو وڌيڪ حق آ اسان جي مٿان لازم آ اوهان کي تعظيم جيئن هي ٿو ڪري ان کان وڌيڪ ڪيون يعني صحابه ڪرام جو مقصد هو اسان به توهان کي سجدو ڪيون. الله جي حبيب ارشاد فرمايو، سجدو الله جي ذات کان سوا ٻئي کي جائز ناهي، سجدو ڪبو ته هڪڙي وحده لا شريڪ رب العالمين کي ڪبو، مان محمد ڪريم جي ذات بابرڪات پاڻ الله جي دربار ۾ سجدو ڪندو آهيان، مون کي به خدا کي سجدو ڪرڻو آ، توهان کي به خدا کي سجدو ڪرڻو آ، ان جي لاء توهان کي سجدي جي اجازت ناهي، باقي توهان منهنجي عزت ڪيو، تعظيم ڪيو، تعظيم توهان کي ڪرڻي آ ته ڀلي ڪيو، سجدو الله جي ذات کان سوا ٻئي کي جائز ئي ناهي. هاڻي اهو مسئلو توهان کي سمجهائڻو آ ته نبي ڪريم فرمايو ته سجدو آهي عبادت، چئو سجدو آهي اها عبادت ڪنهن جي ڪبي؟ غير الله جي نه ڪبي، منهنجي تعظيم ڪيو سجدو نه ڪيو، عبادت الله جي ڪبي، سجدو الله جي لاء ڪبو، پر تعظيم الله پاڪ جي ذات بابرڪات جي عبادت آ، تعظيم الله پاڪ جي هر عزت واري شيء جي تعظيم آ. عام طرح سان اها ڳالهه ماڻهن کي چئي ويندي آ ته بابا اوهان ڪنهن بزرگ جا پير وٺندا آهيو، هٿ چمندا آهيو، هن جي آڏو جهڪندا آهيو، اهو سڀ ڪجهه جيڪو آ، اهو ناجائز آ، حرام آ، شرڪ آ، سجدي جي حڪم ۾ اچي ٿو وڃي پيو. پر منهنجا ڀاء عزيز، اوهان سمجهي ويا هوندا، الله تعاليٰ توهان کي عقل نصيب فرمايو آ ته عبادت جدا آهي، تعظيم جدا آهي. عبادت ٻي شيء جو نالو آ، تعظيم ٻي شيء جو نالو آ. رسول الله فرمائن ٿا، توهان عبادت منهنجي نه ڪيو، باقي منهنجي تعظيم ڪيو. هاڻي جيڪڏهن تعظيم ڪرڻ به شرڪ هجي ها ته رسول الله جي ذات بابرڪات پنهنجي تعظيم ڪرڻ جي لاء ڪڏهن به حڪم ڪونه فرمائي ها. هاڻي ان جو مان توهان کي الله جي قرآن مان دليل پيش ڪيان، صلوات منهنجي سائينء تي بلند آواز سان. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ وسلم تسليما. قرآن شريف ۾ الله تعالي ٻن جبلن جو بيان فرمايو آهي. هڪڙي جو نالو آهي صفا ۽ ٻئي جو نالو آهي مروه. اهي اهي جبل آهن جن جي وچ تي حضرت بي بي هاجران ڊوڙون پاتون هيون پاڻيء جي تلاش جي لاء. الله تعالي قرآن پاڪ ۾ ارشاد فرمايو آهي، ان الصفا والمروة من شعائر الله. صفا جو جبل ۽ مروي جو جبل الله پاڪ جل جلاله ومن والاه جي نشانن منجهان نشانيون آهن. نشاني ڇا کي چئجي؟ اوهان سفر ڪندا هوندؤ، نوابشاهه کان سانگهڙ وڃو، نوابشاهه کان حيدرآباد وڃو، نوابشاهه کان ڪراچي وڃو، نوابشاهه کان سکر وڃو، اوهان رستي تي ڏٺو هوندو ته روڊن جي مٿان بورڊ لڳا پيا هوندا آهن، انهن تي نشاني لڳي پئي هوندي آ، بابا حيدرآباد 60 ميل، وري 10 ميل اڳتي هلو، بابا حيدرآباد هاڻي 50 ميل، وري اڳتي هلو 10 ميل، بابا حيدرآباد هاڻي باقي 40 ميل، اهڙي طريقي سان ويندي جڏهن شهر ۾ پهچندو ته بابا هاڻي شهر اچي ويو. هاڻي اهي جيڪي پٿر لڳل هوندا آهن، انهن پٿرن کي نشاني چئبو آ. ڇا چئبو آ بابا؟ ڇا جي لاء نشاني آ؟ ته خبر پوي ته هاڻي حيدرآباد ڪيترو پري آ، ڪيئن پري آ. الله تعاليٰ جي ذات بابرڪات جو فرمائي ٿو ته صفا جبل به نشاني آ، مروو جبل به منهنجي نشاني آ. اهي ڇا جون نشانيون آهن؟ اهي پٿر جنهن تي لکيل آ ته نوابشاهه 20 ڪلوميٽر آ، 15 ڪلوميٽر آ، 10 ڪلوميٽر آ، اهي ته نوابشاهه جي مفاصلي جي خبر آ. هي جيڪي الله سائين قرآن ۾ چيو ته صفا ۽ مروه قدرت جا نشان هن، اهي ڇا جا نشان هن؟ اها ڳالهه توهان کي دماغ ۾ سمجهه ۾ اچي وئي ته مسئلو از خود حل ٿي ويندو. الله تعالي جي ذات بابرڪات ارشاد فرمائيندو آهي، لا تدرڪه الابصار وهو يدرڪ الابصار مان الله پاڪ جي ذات بابرڪات جو شان آ، ايڏو بي نياز آهيان، اهڙو مخفي آهيان، ايترو ته ڳجهو آهيان، ايترو ته مان رب العالمين غيب الغيب آهيان. الله تعاليٰ فرمائي ٿو، ڪنهن ماڻهوء جي اک کي طاقت ناهي، جيڪو هن دنيا ۾ مان الله کي ڏسي سگهي، آخرت ۾ ته ڀلي ڏسي پر دنيا ۾ نه ڏسندو. پوء جيڪا سمجهه ۾ ڳالهه نٿي اچي، عقل ۾ ڳالهه نٿي اچي، ڏسڻ ۾ ڳالهه نٿي اچي، انهي کي ڪيئن مڃجي ته واقعي الله آ. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، منهنجا ٻانهؤ! مان الله جي قدرت جا نشان هن، مون کي ته توهان نه ٿا ڏسي سگهو، پر منهنجا نشان ڏسي مان الله جو اقرار ڪيو. آسمان ڪنهن پيدا ڪيو؟ زمين ڪنهن پيدا ڪئي؟ وڻ درخت ڪنهن پيدا ڪيا؟ سج لاهي ڪير ٿو؟ اڀاري ڪير ٿو؟ رات ڪير ٿو آڻي؟ ڏينهن ڪير ٿو آڻي؟ اهي سڀ الله تعاليٰ آڻي ٿو. اسان الله ڏٺو ڪونهي، پر انهي قدرت جي نشانيء مان معلوم ٿئي ٿو ته الله آهي. چئو الله سائين. سيدنا امام اعظم ابو حنيفه سڀ چئو رضي الله تعاليٰ عنه. نوجوان ننڍڙو آ. اڃا مدرسي مان فارغ به ڪونه ٿيو آ، ابتدائي ڪتاب پڙهي ٿو. پنهنجي بغداد جي ڳوٺ ۾ شهر ۾ مدرسي کان پڙهيو، موٽيو ٿو اچي، ڏٺئين ته وچ شهر ۾ تنبو لڳا پيا هن، شاميانا لڳا پيا هن، مخلوق ويٺي آ، وقت جو بادشاهه به ويٺو آ، ان سان گڏ وزير به ويٺا هن ۽ بغداد جا مشهور جيڪي عالم ها، اهي عالم به ويٺا هن. امام اعظم رحمة الله عليه پڇيو، بابا ڇا جو گوڙ آ؟ ننڍڙو ڇوڪرڙو آ ته. ماڻهن چيو سائين مناظرو آ. ڇا آهي؟ مناظرو. ڇا جو مناظرو آ؟ عيسائين جو هڪڙو ايلچي آيو آ، ان بادشاهه کي چيو آ ته تون پنهنجا مولوي گهرائي منهنجا ٽي مسئلا حل ڪري ڏي. پوء ڇا ٿيو آ؟ صبح کان وٺي ڪري لٺ پئي لڳي، عالم، مولوي، خلق اچي گڏ ٿي آ. ڏاڍا دليل دلال ڏين ٿا پر عيسائي مڃي نه ٿو ۽ بادشاهه به ڏاڍو بيزار ٿيو آ ڀڻا صبح کان وٺي ٻيپهري اچي وئي، ڪو مولوي اسان جا سمجهائي نه ٿا سگهن هن کي. امام صاحب رحمة الله ننڍڙو ڪتاب هٿ ۾ هن مدرسي ۾ پڙهي ٿو. اڳتي وڌي چيائين ته بادشاهه کي چئو ته سوال ڪهڙا آهن جواب مان ڏيڻ جي لاء تيار آهيان. هاڻي سوال ٻڌو. سڀ کان پهريون پهريون سوال آ. عيسائيء جو سوال آ ته الله کان اول ڇا هيو؟ جيڪڏهن ڪو چوي بابا شاهپور چاڪر ته ڳوٺ وڏو آ پر اول اول هتي ڪير ويٺو؟ ڪو ڏاهري هوندو، ڪو ادا ڪو ٻي قوم جو هوندو، ڪير ته هوندو نه جنهن پهريان ڳوٺ ٻڌو هوندو. هڪ گهر مون ٻه ٿيا، ٻن مون چار ٿيا، چئن مون ڏهه ٿيا ته پهرو گهر ڪنهن جو؟ اهو مثال آ ته الله پاڪ ته آهي پر الله کان اول ڇاهي؟ مولوين گهڻيون آيتون پڙهيون، قرآن وغيره سمجهايائون پر هن چيو بابا مان ته عيسائي آهيان قرآن ته مڃان ڪونه ٿو مون کي عقل سان سمجهايو. چي ٻيو سوال ڪهڙو آ؟ چي ٻيو سوال اهو آ، عيسائي ٿو چوي ته ٻيو سوال هي آ ته الله جو منهن ڪاڏي آ؟ مولوين چيو ته بابا جاڏي ڪاڏي، اولهه، اوڀر، ڏکڻ، اتر، جاڏي ڪاڏي. چي ائين جاڏي ڪاڏي ڪيئن بابا، هڪڙي پاسي هوندو جاڏي ڪاڏي. امام ابو حنيفه رحمة الله عليه ارشاد فرمايو، اهو به جواب مان ٿو ڏيان. ٽيون سوال ڪهڙو آ؟ چي ٽيون سوال اهو آ ته الله پاڪ هاڻي هاڻي ڇا ٿو ڪري؟ اوهان چوندو ته الله پاڪ سج اڀاريو آ، الله تعاليٰ هوائون گهلائيندو آ، الله تعاليٰ جي ذات ماريندو آ جياريندو آ. عيسائي پيو چوي ته نه، ڪروڙين ڪم الله پاڪ جا هڪڙو مقرر ڪري ڏيو ته فلاڻو ڪم. ائين بس سي فلاڻو ڪم فلاڻو ڪم نه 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 هڪڙو ٻڌايو. امام اعظم رحمة الله عليه فرمائن ٿا ان جو جواب به مان ڏيندس. درود شريف منهنجي حبيب تي بلند آواز. ڏاڍي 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 صلات سائينء تي. هاڻي سي صبح کان وٺي بادشاهه به بيزار، مولوي به بيزار، خلق به بيزار، وڏو اجتماع آ. هڪڙي ماڻهو وڃي بادشاهه کي ٻڌايو سي ننڍڙو هڪڙو ڇوڪرو آ، اهو ٿو چوي جيڪڏهن مون کي اجازت ملي ته مان ٿو جواب ڏيان. چي وٺي اچوس. حضرت امام اعظم ابو حنيفه رحمة الله عليه ننڍڙو جو نوجوان ٻارڙو آ، 12 15 سالن کان به ننڍي عمر جو آ، اچي بادشاهه جي آڏو بيٺو، بادشاهه تخت تي، ايلچي تخت تي، عالم تخت تي، خلق هيٺ پٽ تي، امام اعظم هيٺ اچي بيهي رهيو آ، او ننڍڙا! جواب ٻڌاء، چيسين هائو جواب ٻڌائيندس، سوال نمبر وار ڪندا وڃو، جواب وٺندا وڃو. هاڻ سائين جاٿي نه وڏا وڏا اڇن ڏاڙهن سان مولوي منجهي پون ۽ ٻار بيهي جواب ڏي ته سڄي جهان جون اکيون اوڏهه. پهريون سوال، الله کان اول ڇا هيو يا ڇا آهي؟ عيسائيء سوال ڪيو. عالم متوجه ٿي ٻڌڻ لڳا. امام اعظم فرمائن ٿا، ادا جواب ڏيندس پر پهرئين مون کي انگ ڳڻي ٻڌاء، انگ اچن ئي ٿا؟ چي ها انگ مان کي نه ايندا باقي ڇو؟ ڳڻ. چي هڪ، ٻه، ٽي، چار، پنج، ڇهه، ست، اٺ، نو، ڏهه. چي جهل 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 جهل. عيسائي پيو ڳڻي، هڪ، ٻه، ٽي، چار. امام اعظم سوال ڪيس. هاڻي امام صاحب فرمائي ٿو، ڏي خبر، ڏهن کان اول ڇاهي؟ چيائين، نو. نون کان اول ڇاهي؟ چيائين، اٺ. اٺن کان اول ڇاهي؟ چيائين، ست. ستن کان اول ڇاهي؟ چيائين، ڇهه. ڇهن کان اول ڇاهي؟ چيائين، پنج. پنجن کان اول ڇاهي؟ چيائين، چار. چئن کان اول ڇاهي؟ چيائين، ٽي. ٽن کان اول ڇاهي؟ چيائين، ٻه. چي ٻن کان اول ڇاهي؟ چيائين، هڪ. چي هڪ کان اول ڇاهي؟ چي هڪ کان اول ڪجهه به ناهي. چي نه نه ٻڌاء ڪجهه ته هوندو. چي نه نه هڪ کان اول ڪجهه ڪونهي بس هڪ آ. ان کان اول ڪونهي. امام صاحب فرمائي ٿو نه نه مان نه مڃيندس. دليل سان ٻڌاء ته هڪ کان اول ڇاهي؟ چيائين ٿي عقل جي ڳالهه آ، شروعات ئي هڪ کئون آ، ان هڪ کان اول ڪجهه به ناهي، ڪا شيء ناهي. امام اعظم فرمائن ٿا اهو منهنجو مثال آ، پر اهو هڪ آ، ان هڪ کان اول به ٻڙي هوندي آ، زيرو هوندو آ، صفر هوندو آ. ياد رک جيڪو هڪ آ، اهو انگن ۾ هڪ آ. ۽ جيڪو حقيقت ۾ هڪ آ، ان کان به اول ڪا شيء ڪانهي ڪا. الله هڪ آهي يا ناهي؟ الله تعاليٰ فرمائيندو آهي، قل هو الله احد، اي منهنجا محبوب محمد عربي ماڻهن کي چئي ٻڌاء ته الله اڪيلو آ. چئو الله. الله جي ذات بابرڪات پنهنجي وحدانيت ۾، پنهنجي ذات ۾، پنهنجي صفات ۾ اڪيلو آ. جنهن مهل امام ابو حنيفي ننڍڙي ٻارڙي معصومڙي اهو جواب ڏنو ته عيسائي کي دل سان لڳي وئي ڳالهه، چئي ته هائو هنن مولوين مان جا هن خلق مان ڪا ڪانه ٻاريئون، ڪنهن نه ٻڌايو پر ٻچڙا تو ٻڌايو آ، باقي ٻه سوال اچي ٻه به ٻڌايانء ٿو دير ڪونه ٿو ڪيان. ٻيو سوال الله جو منهن ڪاڏي آ؟ امام ابو حنيفه رحمة الله عليه فرمايو، ائين ڪو نه ٻڌائيندس. ميڻ بتي کڻي اچو. ميڻ بتي کڻي آيا. ٻاريو، بتيء کي ٻاريائون. جنهن مهل بتي ٻري روشن ٿي، ميڻ بتي باهه سان ٻري پئي. امام اعظم ان بادشاهه جي ايلچي کي چوڻ لڳا، ڏي خبر ايلچي، عيسائي، هن بتيء جو منهن ڪاڏي آ؟ بتيء جو منهن؟ چيائين، جاڏي ڪاڏي؟ چيائين، نه نه، رڍ جا پٽ، جاڏي ڪاڏي ڪيئن؟ هڪڙي پاسي ٻڌاء. چيائين، ٿي نه ٿو سگهي، هي نور آ، هي روشني آ، تنهن جي ڪري روشني جي جاڏي ڪاڏي فيض هوندو آ. امام اعظم رحمة الله عليه فرمائن ٿا، هيء بتي آ، ميڻ مان ٺهي آ، ڌاڳي مان ٺهي آ، ماچيس سان ٻاري وئي آ، هي به محتاج آ، پر آهي ته نور ۽ ان جو جاڏي ڪاڏي منهن آ. ۽ جيڪو منهنجو الله آ، نه ڌاڳي مان ٺهيو آ، نه ميڻ مان ٺهيو آ، نه ماچيس سان ٻرندو آ، اهو ته بي مثال آ، الله نور السماوات والارض، اهو منهنجو الله تبارڪ و تعاليٰ جيڪو آسمانن جو به نور آ ته زمينن جو به نور آ، جيڪڏهن بتيء جو منهن جاڏي ڪاڏي آ ته الله جو توجه به جاڏي ڪاڏي آ. چي يار واه واه اهو به واه جو سمجهائي بس تسلي ٿي باقي هڪڙو سوال اهو سوال ڏکيو هو عيسائي دل ۾ سوچيو ته هي ڇوڪرڙو چوندو ته الله سج ٿو اڀاري مان چوندومانس ڀلا الله تعالي هوا ڪونه ٿو گهلائي چوندو الله هوا گهلائي ٿو مان چوندوسانس گرمي ڪونه ٿو آڻي جي چوندو الله تبارڪ وتعالي گرمي ٿو آڻي ته مان چوندس ماري ڪونه ٿو. جي چوندوس ڀلا الله ماري ٿو ته مان چوندس جياري ڪونه، مڙئي منجهائيندوسانس. امام اعظم رحمة الله عليه کي چيائين ٽيون سوال آ ته الله پاڪ هاڻي هاڻي مان جنهن مهل ڳالهايان ٿو هاڻي هاڻي ڇا ٿو ڪري؟ هاڻي هاڻي سائين هڪڙو ڪم هجي ته ٻڌائجي، ڪروڙين ڪم ڪيئن ٻڌائي؟ امام اعظم چيو مان تنهنجي پيء جو نوڪر ڪونه آهيان. ٻه سوال ٻڌايا اٿمانء. تون مٿي ڪرسيء تي سيٽيو ويٺو آن، مان هيٺ بيٺو آهيان. تنهنجا ٻئي سوال صحيح ٻڌايا اٿم. ٽيون سوال به توکي صحيح ٻڌائيندس، پر شرط اهو آ ته جيڪو سوالي هوندو آ، هيٺ بيهندو آ، ٻڌائڻ وارو ڪرسيء تي ويهندو آ. ڪرسيء تان لهه، مون کي ڪرسيء تي ويهار، مان عالم ٿي ويهان، سوال ڪر ته جواب ٻڌايانء. جاڳو ٿا؟ سمجهو ٿا؟ دوستو عزيزو سڀني همراهه کي هن ڇڪي لاٿو، لهه هيٺ. صحيح ٿو چوي، لاهي هيٺ بيهه، هيٺ بيهه. هيٺ بيٺو، امام اعظم ننڍڙي کي ڪرسي تي ويهاريائون، بادشاهه ويٺو آ، امام صاحب ڪرسي تي ويٺو آ، عيسائي هيٺ بيهي رهيو، سوال ڪر! چي الله تعاليٰ هاڻي هاڻي ڇا ٿو ڪري؟ امام اعظم رحمة الله عليه فرمايو ته ڪروڙين ڪم منهنجي قادر جا ڪيئي ڪري ٿو، پر هڪڙو ڪم الله پاڪ اهو ڪيو آ جو توکي ڪرسيء تان لاهي مون کي ڪرسيء تي ويهاريو اٿئين. هاڻي جو اها ڳالهه ٻڌئين ته مهل چيائين لا اله الا الله لا اله. الا الله لا اله. لا اله الا الله محمد رسول الله. عيسائي چيو، اي مسلمانو! توهان جو الله سچو، توهان جو دين سچو، توهان جو نبي سچو، اوهان جي مذهب جا پيشوا امام عالم به سچا. واقعي الله آهي. اوهان هيترا سارا سڄي مسجد ڀري پئي آ. منهنجا ادا سڀئي هڪڙي آواز سان ٿا چئو ته لا اله. ڪو به عبادت جو لائق ناهي الا الله مگر هڪڙو الله آ. ڏٺو ته ڪنهن به ڪونهي پر ڪيئن ٿا مڃو؟ اوهان چوندو ته اسان الله مڃون ٿا پر الله جي نشانين سان. ڪيئن ٿا مڃو الله جي؟ ڏاڍي چئو ڪيئن ٿا مڃو الله جي؟ الله سج اڀاري ٿو اها قدرت جي نشاني آ، سج لاهي ٿو قدرت جي نشاني آ، الله پاڪ جي ذات تڏهن فرمائي ٿو ان الصفا والمروة من شعائر الله روڊ تي وٺي ڪري مفاصلا ڏسندو ويندو آ توکي نشانيء سان خبر پوندي آ هيترو پنڌ پري آ، الله تعاليٰ فرمائي ٿو هونء ته مان ڪنهن کي ڏسڻ ۾ ڪونه ٿو اچان پر منهنجي نشانين کي ڏسو منهنجي مٿان ايمان آڻيندا وڃو. صفا مروه به مان الله جي قدرت جا نشان آهن، ومن يعظم شعائر الله فانها من تقوي القلوب رب العالمين جي ذات بابرڪات ارشاد فرمائيندو آهي جيڪو الله جي شعائر جي تعظيم ڪندو آهي الله جي قدرت جي نشانن جي عزت ڪندو آهي الله پاڪ فرمائي ٿو ان جي قلب جي تقويٰ جي نشاني آهي يعني هو متقي ۽ پرهيزگار آهي. معلوم ٿيو ته الله پاڪ جي عبادت ڪبي پر الله جي نشانين جي تعظيم به ڪبي. الله جي نشانن جي تعظيم شرڪ ناهي، عبادت ٻئي جي ڪبي ته شرڪ ٿي پوندو، عبادت هڪڙي رب جي ڪبي ٻئي جي نه ڪبي، باقي تعظيم هر ان شيء جي ڪبي. هيڏي نهار. هي ڇا آهي؟ چئو ڪپڙو آ. ڪا عزت ڪانهيس، ڪپڙو آ. پراڻو ٿي ويندو، شلي ڇڏينداسي. پر اهو ڪپڙو جنهن مهل قرآن شريف کي ويڙهيندا هو، ڇا کي ويڙهيندا آهيو؟ جنهن مهل قرآن کي چمندا هو ته اول ڪنهن کي چمندا هو؟ ڪپڙي کي چمي، ڪپڙي کي چمڻ شرڪ ٿي پيو. بابا هي ڪنهن ٺهيو هوندو ڪارخاني ۾ ڪپهه هوندي، سوٽي هوندو، اوني هوندو، ڇا هوندو، پر ان جي عزت ته ڪانهي. عزت هن جي ان جي ڪري آ جو قرآن کي لپيٽيو ٿي ته هي تعظيم وارو آ. ايڏي ته عزت آ جو پراڻو ٿي وڃي ٻيو ڪپڙو رليء جي تهه ۾ وجهي ڇڏيندو آ. پراڻو ٿي ويندو آ ته مائي هن سان ٻارن کي اگهنديون آهن. پر قرآن جو ڪپڙو ڀلي پراڻو ٿي وڃي ان جي به ڳنڍ ٻڌي ڇڏيندو آ ته يار قرآن جي چولي آ. چئو سبحان الله. ڇا چوندو آ قرآن جي چولي آ هن جي عزت ڪندو آ نه هن جو رليء جو تهه ٺاهيندو آ نه ٻار اگهندو آ نه ائين زمين تي اڇلائيندو آ هن کي ڳنڍ ٻڌي رکي ڇڏيندو آ ڪنهن درياهه ۾ اڇلائيندو آ يا ڪنهن پوري ڇڏيندو آ عزت ڪندو آ اهو شرڪ ناهي اها قرآن جي عزت آ چئو سبحان الله ڪنهن جي عزت آ ۽ قرآن جي عزت هر مسلمان تي فرض آ. ابا جي قرآن جي عزت آ، قرآن آهي ڪلام الله چئو قرآن آهي ڏاڍي جو قرآن آهي جي ڪلام الله جي عزت آ ته ولي الله جي به عزت آ الله جي ڪلام جي عزت آ ته الله جي دوست جي به عزت آ الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الله تعالي پنهنجي قرآن پاڪ ۾ ارشاد فرمائيندو آهي اهي منهنجا اهڙا مون کي پيارا دوست آهن جو هن دنيا ۾ ته خوف ڪونهن ڪو پر آخرت ۾ به بي خوف هوندا ادا جي ڪلام الله جي عزت آ ته رسول الله جي به چئو الله جي ڪلام الله جي عزت آ ته رسول الله جي به ۽ رڳو رسول الله ڪونهي بلڪ حبيب الله آ چئو سبحان الله درود پڙھ توکي هڪڙو واقعو مصطفيٰ جي ادب ۽ اخلاق جو ٻڌائي ڇڏيان. ڏاڍي ڏاڍي حبيب تي صلوات. نبي ڪريم صلي الله عليه وسلم جو هڪڙو اصحابي آ. ڪير آ ادا؟ ڏاڏي جو ڪير آ؟ ۽ مان توهان کي بار بار ٻڌايو آ ته اصحابي جو شان ڪيڏو آ. پير، فقير، غوث، قطب، ولي، ابدال، عالم، متقي، پرهيزگار ڪروڙن جي تعداد ۾ هڪڙي پاسي پر محبوب محمد ڪريم جي هڪڙي اصحابي جو به انهي سڀني کان شان اڃا مٿي. صحابي وڏي شان وارا آهن. ڇا جي ڪري شان ملين؟ چار هٿ اٿن، چار اکيون هين، پاڻ پنج نمازون پڙهندا ها، هو 20 پڙهندا ها؟ نه. جيتريون نمازون اسان تي تيتريون هنن تي، جيڪا عبادت اسان تي اوتري هنن تي. انساني شڪل شباهت ۾ به اسان جهڙا، پر هن کي عزت انهي جي ڪري ملي جو هنن ايمان وارن اکين سان محمد ڪريم جو ديدار ڪيو. هائو نه سائين، ايمان وارن اکين سان رسول الله جو ديدار ڪيائون، ان رسول الله جي ديدار جي ڪري هنن جو وڏو شان آ. هڪڙو صحابي آ، حضرت علامه قاضي اياز شفا شريف ۾ لکيو آ ته پوڙهو آ جهور، اٿندو هو، مٿي جا وار هتان هتان جيڪي هس هتان پيشاني وارا، اهي ايڏا هن جا وڏا هوندا ها جو اٿي جو بيهي ته پيشاني جا اڳيان وار کولي ته او زمين تي پوندا ها. سمجهو ٿا الائي نه؟ پوء هڪڙي ماڻهو هن کان پڇيو يار ايڏو وار رکڻ جائز ته ڪونهي، مائي کي کپي جيڏو وڻيس تيڏو وار رکي. عورت جو حسن سينگار عزت وارن ۾ آ. مرد جو حسن سينگار عزت ڏاڙهي ۾ آ. باقي هي وار پوئتي وراء وڌ ۾ وڌ پاپڙي تائين نه ته ڪلهي تائين پيا ڪٽي ڇڏ. هيڏا وڏا وار صحابي رسول ٿي ڇو رکيو ٿي؟ او صحابي ٿو چوي ادا! ڳالهه اصل هي آ ته مان ننڍڙو هيس، منهنجو بابو مون کي رسول الله جي دربار ۾ وٺي آيو، حضور ڪريم جي ذات بابرڪات پنهنجي شفقت سان منهنجي هن پيشانيء تي پيار سان هٿ رکيو هو، خدا جو قسم آ ان ڏينهن کان وٺي ڪري اڄ ڏينهن تائين مون کي شرم ٿو اچي ته جن وارن کي منهنجي محبوب هٿ لڳايو آ سي ڪيئن وڍيان، ڪيئن ڪوڙيان، مصطفيٰ جي هٿن وارا وار مان ضايع ڪري ڇڏيا آهن، زندگيء ۾ چوان ٿو ته مران ته اهي وار قبر ۾ کنيون وڃان. وار ته ماڻهن جا نائيء جي دڪان تي رلن ٿا. هائو نه سائين؟ پر هي وار اهي وار ناهن، هي اهي وار هن جن کي رسول الله جو هٿ لڳو آ. چئو سبحان الله. ڏاڍي ته چئو سڄڻا. رسول الله جو هٿ لڳو، اهي وار صحابي سڄي زندگي نه ڪوڙايا، ساري حياتي اهي وار وڏا هئا، ان کي ويڙهي سيڙهي مٿي جا پٽڪي هيٺان ٻڌي ڇڏيندو هو، پر منهنجا ادا سنڀاليندو هو، انهي نيت سان ته هنن وارن کي مصطفيٰ هڪڙو دفعو هٿ لڳايو آ. هيڏي نهار ادا. هٿ لڳو، ڀلا تڙ ڪندو هوندو صحابي ڪونه؟ وضو ڪندو هوندو، تڙ ڪندو هوندو، ننڍڙائيء کان پيريء تائين هزارين دفعا وهتو هوندو، اهو هٿ لڳو، ڌوپي ويو، برڪت ختم ٿيڻ کپي، پر صحابي جو ايمان آ ته ڪروڙ دفعا پاڻي لڳاء، وهنج، محبوب محمد ڪريم جو جنهن کي هٿ لڳو سا قيامت تائين برڪت واري شيء آ. اها شيء ڪڏهين به برڪت کان خالي نه ٿيندي. حبيبن جو هٿ لڳي ويو ته اها شاندار شيء آ. اها قبر ۾ هلندي ته ٻيڙا ئي پار ٿي ويندا. درود منهنجي حبيب تي بلند آواز سان. ڏاڍي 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 حبيب تي اللهم صل علي سيدنا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم تسليما. منهنجا ادا معلوم ٿيو ته صحابي شرڪ پئي ڪيو. ها وارن جي پيو عزت ڪري، پنهنجن جي تعظيم پيو ڪري، وار جي تعظيم ڇو ڪيائين؟ هٿ لڳو رسول الله جو، هٿ لڳو اهي وار تعظيم وارا. اڄڪلهه ملا مولوي جهٽ پٽ فتويٰ ٿا ڏين، بابا پيرن جي، فقيرن جي، درويشن جي درگاهن تي وڃو ٿا، توهان پٺي پوئين ٿا هيئن قبرن ڏي وڃو، اڳتي وڌندا ٿا وڃو، متان پير ڏي، درويش ڏي پٺي ڏي، اهو شرڪ ٿي پيو. خدا جو قسم آ، قبرون ته دنيا ۾ گهڻيون آهن، ڪنهن به قبر جي تعظيم مسلمان ڪونه ڪندو آ، پر ان قبر جي تعظيم ڪندو آ، جنهن ۾ ولي الله ستل هوندو آ. ڪير ستل هوندو آ؟ ۽ مان توکي ٻڌايان، جنهن جي نسبت الله، الله جي رسول سان آهي، اها شيء محترم آ. ٻيو واقعو به توکي هڪڙي اصحابي جو ٻڌايان ته توکي پڪ پئي ته صحابي شرڪ نه ڪندا ها. صحابه جو عمل اسان جي لاء حجت آ. درود منهنجي حبيب تي بلند آواز سان. اوهان کي خبر هوندي ته احد جي جبل تي رسول الله جو چاچو شهيد ٿيو. نالو هوس حضرت امير حمزو. ڇا هوس نالو؟ ۽ ايڏو محبوب کي پيارو هو جو حبيبن فرمايو ته هن جو لاش کڻي هلو مديني دفن ڪيون. چاچو به هو وفادار به هو. ڪتابن ۾ لکيو آ، علامه سمهودي لکيو آ ته جنهن مهل احد جبل تان امير حمزي جو لاش کڻي مديني روانا ٿيا، مدينو ۽ احد جبل چار ميل آ، ته اوڏي مديني واري مقام ۾ هلي پوريائون، اصحاب ڪلهن تي کڻي جنازو هليا، رسول الله به پيادل پيو هلي، جنازو کنيون پيا هلن، ڏهه منٽ گذري ويا، 15 منٽ گذري ويا، اڌ ڪلاڪ گذري ويو، جنازو آهستي آهستي هلي پيو، ڏٺائون ته اها ساڳي جڳهه تي بيٺا آهيون. ابا مسجد مان نڪربو آ نه ٻه وکون ته ماڻهو ڪمرو وري ورانڊو نيٺ آخرڪار ويو مسجد وڃان پر سڄو ڏينهن نه مسجد ۾ پيو هل ۽ نڪر نه ته ڪا ته چڪر آهي نه ته اصحابن رسول الله کي چيو قبلا اڌ ڪلاڪ هليا آهيون جبل هي پنهنجو پاڻ سان گڏ جتي بيٺو آ اتي بيٺو آ هي وڻ ٻٻر جايون واديون کجيون جتي آهن اتي ئي آهن انهي کي ڇڏي ماڻهو اڳتي وڃي ڇا سبب آ؟ رسول الله صلي الله عليه وسلم ارشاد فرمائن ٿا، او منهنجا پيارا صحابيؤ! جيئن منهنجي چاچي سان مون کي محبت آ ۽ منهنجو چاچو مون کي پيارو آ، هن احد جبل کي به منهنجو چاچو پيارو آ. منهنجي محبوب محمد ڪريم جي ذات بابرڪات ارشاد فرمايو ته جيئن توهان مديني شريف ڏي حضرت امير حمزي جا ڪانڌي ٿي هلو ٿا، اهڙي نموني سان توهان ڪانڌين سان هي جبل به گڏيو ٿو هلي پيو ته منهنجي رسول الله جي چاچي جو جنازو آ، مان به ڪانڌي ٿي هلان، تنهنجي ڪري هاڻي مان توهان کي ٻڌايانو ٿو ته منهنجي چاچي سائين کي مديني نه کڻي هلو، احد جبل جي مرضي ٿي پئي آ ته محمد عربي جو چاچو منهنجي پاسي ۾ هجي ته قيامت تائين مسلمان امير حمزي جي مزار تي به ايندا ته احد جبل جي زيارت تي به ايندا. اوهان کي اها خبر آ؟ ٻڌي ڇڏيو ته احد جي لڙائي ۾ جيڪو ڪافرن جو سپهه سالار هو، جنهن سڄي مسلمانن کي تڪليف ڏني، نبي ڪريم جي چاچي جي شهادت جو سبب به بڻيو، محبوب ڪريم عليه السلام کي به تڪليف آئي جو ڏند مبارڪ شهيد ٿي پيو. انهي لڙائي ۾ ڪافرن جو اڳواڻ هو خالد بن وليد. ڪير ادا؟ نالو وري کڻو، ڇا آهيس نالو؟ سڄي ساري سپهه سالاري ان جي هٿ ۾ هئي. منهنجا دعا لشڪر جو اڳواڻ اهو هيو. هيڏهون جبل کان پاسو ڏئي ڦري اوچتي حملي ڪرڻ وارو اهو، مسلمانن کي شهيد ڪرڻ وارو اهو، نبي ڪريم جي ڏند جي زخمي ٿيڻ جو سبب به اهو، امير حمزي جي شهادت جو سبب به اهو، معنيٰ ايڏو وڏو مسلمانن کي نقصان ڏنائين، پر اڳتي هلي. ان ساڳي خالد بن وليد کي منهنجي محبوب ڪريم جي دين سان ايتري محبت ٿي جو مسلمان ٿيو ۽ رسول الله نالو رکيس سيف من سيوف الله. هي خالد بن وليد اهو ماڻهو آ جيڪو مان محمد هن جو نالو ٿو رکان ته الله جي تلوارن مان هڪڙي تلوار آ. ڪهڙو لقب هوس؟ سيف الله. ڇا هوس لقب ادا؟ ڏاڍي جو ڪهڙو لقب آ؟ آهي خالد بن وليد نالي سان پر لقب رکيس رسول الله سيف الله، الله جي تلوار. ۽ هوڏو پراڻو رڪارڊ وري ڏسوس. ته ڪيڏو دشمن هو، پر جڏهن رسول الله جي دين تي آيو، الله تعاليٰ هن جا پويان عيب ڌوئي محبوب محمد جو غلام بنائي ڇڏيو. انهيء جو واقعو ٻڌائڻو آهي، صلات پڙهه ته به ٽائيم به پورو ٿيو آهي، درود منهنجي حبيب تي بلند آواز. ڏاڍي ڏاڍي محبت سان اللهم صل علي سيدنا ومولانا محمد واله واصحابه وبارڪ وسلم تسليما جنهن به جنگ ۾ ويندو هو فتح ڪري ايندو هو. خالد بن وليد کي ڪاٿي به شڪست نه ملي. جاٿي وڃي تاٿي بهادري سان کٽي اچي. جنهن جو نالو ئي سيف الله ابا الله جي تلوار شڪست کائيندي. جاٿي وڃي تاٿي ڪامياب، جاٿي وڃي تاٿي ڪامياب. هڪڙي لڙائيء ۾ لڙائي پيو ڪري، لڙي پيو، هڻ هڻان، هيڏو ڪافر، هيڏو مسلمان، لڙائي هلي پئي، پاڻ به لڙائي سان تلوارن سان ماڻهن کي ماري پيو، هلندي هلندي ٽوپي ڪري پيس. ڇا ڪري پيس؟ ٽوپي. جنهن مهل ٽوپي ڪري، تنهن مهل زبردستي حملو ڪري ڪافرن کي هٽائين، پاڻ به زخمي ٿيو، ڪافرن کي به هٽائي، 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 پري ڪري ٽوپي وڃي کنيائين. ٽوپي کڻي مٿي ۾ وجهي آيو. شام جنهن مهل ٿي، تنهن مهل صحابين چيس، يار تو ته اڄ ظلم ڪري ڇڏيو. چيائين، ڇو؟ چيائين، ڪيترو زخمي ٿيو آن، ڪيڏو زوردار حملو ڪيو ٿي، ايڏي حملي جي ضرورت ئي ڪانه هئي، ٽوپي ڪري وڃي کڏ ۾ پوي، اها ٽوپي ڪپڙي جي، ان جي لاء ايڏو جهيڙو، ڀلا ڪري ته ڪرڻ ڏي، ۽ پاڻ به زخمي ٿيو آن، مسلمان به زخمي ڪرايا ٿي، ڪيڏو توکي تڪليف اچي وئي آ، خدا نخواسته نه تون مارجي پوين ته ڇا ٿي پوي ها؟ خالد بن وليد چيو، توهان کي خبر ناهي نه، ٽوپي جو قدر توهان کي آهي ئي ڪونه ڪو. ابا ڇا جي ٽوپي آ؟ اها ته نه ڪا ڪيمخاب جي، نه ڪو بخمل جي، نه ڪو چانديء جي، نه ڪو سون جي، ڪپڙي جي ٽوپي آ. چي، هائو ڪپڙي جي ٽوپي آ، پر توهان کي خبر آ ته جاٿي به مون کي ڪاميابي ملي آ، هن ٽوپيء جي برڪت سان ملي آ. الله وٽ اها ئي آ ڇا؟ نه، مديني جي درزي ٺاهي آ. پوء ڀلا ڪهڙو ڪمال آ انهي ۾؟ چوي ٿو جڏهن رسول الله سڀئي چئو صلّي الله عليه وسلّم حجة الوداع جي ٽائيم تي حج ڪيو هو چئو سبحان الله پوء اتي منهنجي محبوب جڏهن احرام پئي لاٿو ته منهنجي رسول الله مٿو مبارڪ ڪوڙايو هو وار ڪوڙايا ها ڇو ته احرام جي لاء حڪم آ ته مٿو ڪوڙائجي پوء حبيب جڏهن مٿو ڪوڙايو ته اهي محبوب جا وار محبوب ڪريم عليه السلام پنهنجي هٿن سان غلامن کي ورهائي ڏنا ها. ڪنهن جي ڀاڳ ۾ ٻه وار آيا، ٽي وار آيا، هڪڙو وار آيو. محبوب جو وار زمين تي رلي ڪونه ويو، سڀنا صحابن تبرڪ طور پاڻ ۾ تقسيم ڪري کنيا. هڪڙو وار مون کي به مليو هو، خدا جو قسم آ، اهو وار مان هن ٽوپيء ۾ اندر سلائي ڪري رکي ڇڏيو آ. ان وار جي برڪت آ، جاٿي به فتح ملندي آ، هن ٽوپيء جي صدقي ملندي آهي. اوهان ٿا چئو ته ٽوپيء لاء ڇو وڙهيو آن، زخمي ٿيو آن؟ خدا جو قسم آ، جي سر وڃي ها ته به وڃي ها، پر مصطفيٰ جي وار جي بي ادبي نه ٿئي، متان اها ٽوپي ڪنهن ڪافر جي هٿ ۾ اچي وڃي ها. حبيب جو وار مبارڪ ان ۾ پيل هيو. مان سڄي ساري هيڏي جدوجهد ڪئي آ ته محمد مصطفيٰ جي وار جي تعظيم جي لاء ڪئي آ. معلوم ٿيو ته صحابي سڳورا نبي ڪريم جي وارن جي به عزت ڪندا ها. چئو سبحان الله. هڪڙي دفعي رسول الله پنهنجا ننهن لاٿا. ڇا لاٿئون؟ ننهن لاٿئون. هڪڙو صحابي ويٺو آ، انهي چيو قبلا هي ننهن ته مون کي ڏي. پاڻ فرمايو ڇا ڪندين؟ چيائين قبلا مون کي خدا جو قسم آ، اهي وار رکي ڇڏيندس ۽ جڏهن مرندس نه ته مرڻ گهڙي کان اڳ ۾ پنهنجي پٽن کي وصيت ڪندس ته مان مران، مرڻ کان اڳ ۾ مان وات ڦاڙيندس، اهي وار منهنجا رسول ننهن رسول الله جا منهنجي ڄڀ جي هيٺان رکجو، منهنجي وات ۾ رسول الله جا ننهن هوندا، مون کان پڇاڻو ئي ڪونه ٿيندو. ان اهي ننهن مبارڪ محبوب جا پنهنجي مرڻ جي گهڙي تي وات ۾ وجهي دم پرواز ڪيائين. او منهنجا ادا هي ادب هو صحابه جو. اعليٰ حضرت عظيم البرڪت مجدد دين و ملت مولانا شاهه احمد رضا خان فاضل بريلوي انهي نهن جي لاء ڳالهه ڪئي آ، ڏاڍي سٺي، درود پڙهه ته ٻڌايانء. اڳ ۾ سمجهايان ڳالهه توهان کي. پهرين تاريخ جو چنڊ ڏٺو اٿو؟ پهرين تاريخ جو ٿلهو هوندو آ. ننڍڙن کي به خبر آ. سنهڙو هوندو آ. صفا سنهڙو. ۽ ڪيئن هوندو آ؟ اعليٰ حضرت ڳالهه ٿو ڪري ته منهنجو محبوب جڏهن ننهن لاهيندو هو. چئو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. ته اهي منهنجي حبيب جا ننهن مبارڪ ائين ٿي پوندا جهڙو پهرين تاريخ جو چنڊ. پهرين تاريخ جو اهڙا ٿي پوندا ها. پر پهرين تاريخ جو چنڊ ڏسبو آ ته عيد ڪبي آ. ادا ائين نه سائين. شوال جو چنڊ ڏسي ڇا ڪندا آهيو؟ عيد ڪندا هو. پر چئي ٿو مصطفيٰ ننهن لاهيندو هو ته ڇا ٿيندو هو ٻڌو. فرمائي ٿو عيد مشڪل ڪشائي ڪي چمڪي هلال ناخنون ڪي بشارت پي لاکون سلام مصطفيٰ جان رحمت پي لاکون سلام شمع بزم هدايت پي لا. ڪهڙي ڳالهه ڪيائين؟ عيد مشڪل ڪشائي ڪي چمڪي هلال. هلال چئبو آهي پهرين تاريخ جو چنڊ. هلال معنيٰ پهرين تاريخ جو. چئي ٿو جڏهن منهنجو حبيب ننهن لاهيندو آ ته اهي ننهن ائين هوندا آهن جيئن چنڊ هوندو آ ۽ چنڊ ماڻهن جون مشڪلون آسان ڪندا ها پر منهنجو محبوب رڳو ننهن لاهي ته جهان جي مصيبت لهي وڃي. عيد مشڪل ڪشائي ڪي چمڪي هلال ناخنون ڪي بشارت پي لاکون سلام مصطفيٰ جان رحمت پي لاکون شمع بزم هدايت پي. اهي سڀ ڳالهيون اٿو محبت جون. ڇا جون ڳالهيون آهن ادا؟ محبوب جا ننهن به وڻن ٿا، محبوب جا وار به وڻن ٿا. چئو سبحان الله. جهان سجدا ته ڪندو آ نه ابا، تون به ڪرين ٿو، مان به ڪيان ٿو، نبي به ڪن ٿا، پر حضور جي سجدي جي لاء اعليٰ حضرت ڪهڙي نه پياري ڳالهه ٿو فرمائي. سو منهنجي حبيب تي درود بلند آواز سان پڙهندا وڃو. ادا هي مسجد جو محراب آ. ڇا آهي؟ اسان کي سال ٿي ويا آهن پيا سجدا ڪيون، ڪڏهن محراب به سجدو ڪيو آ؟ خدا پيو خير ڪري هي سجدو ڪري ته مولوي پورو. ڪونه ٿا سمجهو. ابا الله بچائي اسان وڃون سجدي ۾ هي به چوي مان سجدي ۾ ته. پر جس ڪي سجدي ڪو محراب ڪعبه جهڪي. ان ڀون ڪي لطافت پي لاکون مصطفيٰ جان رحمت پي لاکون شمع بزم هدايت پي لاکون سلام شمع بزم هدايت. پاڻ سڄو ڏينهن هيئن پيا ڪيون، هيئن پيا ڪيون، مٿي هيٺ مٿي، پنهنجي هٿن کي ڪو ڏسي ئي ڪونه ٿو. پر هاٿ، مصطفيٰ جو هٿ، هاٿ جس سمت اٺا غني ڪر ديا. محبوب جاڏي هٿ کڻي، سڃي کي شاهوڪار ڪري ڇڏي. مصيبت زده جون مصيبتون لاهي ڇڏي. بيمار جا مرض دور ڪري ڇڏي. ڏکايل جا ڏک لاهي ڇڏي. روئندڙ کي محمد کلائي ڇڏي. صدقي مان صدقي، صدقي محمد، روئندن کي رنگ لايا تو، پيار ڏيئي پرچايا تو. واهه ڙي مهيسر، صدقي مان صدقي، صدقي سمجهو ٿا؟ واري واري وڃان، قربان وڃان. صدقي مان صدقي، صدقي محمد، روئندن کي رنگ لايا تو، پيار ڏيئي پرچايا تو، پيار ڏيئي پرچايا تو. اعليٰ حضرت اها ڳالهه ٿو ڪري، فرمائي ٿو، هاٿ جس سمت اٺا غني ڪر ديا، موج بحر سخاوت پي لاکون سلام، مصطفيٰ جان. شمع بزم هدايت پي، شمع بزم هدايت پي. محبوب جي چپن جي لاء ٿو چوي، سبحان الله. پتلي پتلي گل قدس ڪي پتيان. چئي ٿو ته جنت جي گلاب جا گل، سبحان الله، جنت جا گل ۽ گل جون پتيون تمام نرم ٿينديون آهن. هائو نه سائين؟ پر چوي ٿو ته هي دنيا جو گل ناهي، جنتي گل، ان جنتي گلن جون جيڪي پتليون پتيون هيون، انهن کان به منهنجي مصطفيٰ جا چپ نرم ۽ نازڪ هئا. پتلي پتلي گل قدس ڪي پتيان، ان لبون ڪي نزاڪت پي لا مصطفيٰ جان. شمع بزم هدايت پي، شمع بزم هدايت پي. ادا ڪن ته توکي به آهن نه، مولوي کي ڀلا آهن؟ ڪتي کي آهن؟ پر پوء مولوي صاحب کي چئجي ته مولوي توکي به ڪن ڪتي به کي ڪن ته ڪاوڙجي پوندو. مولوي کي چئجي توکي به اکيون ڪتي کي به اکيون ته ڪاوڙجي پوندو تشبيهه ٿو ڏين ۽ تون رسول الله سان پاڻ کي تشبيهه ٿو ڏين ته مان جهڙو حياء نه ٿو اچئي. پر حبيب جي ڪنن جي لاء اعليٰ حضرت فرمائي ٿو، چوي ٿو، دورو نزديڪون سي سنني والي وو ڪان. ڏاڍو ٿڪل آهيان. رات منهنجو جلسو هو ٻانڌي. چئين بجي هٿ ڪڍيا اٿن بابا هاڻي بس ڪر. اتئون چئين بجي وري رات جو موٽي آس ته وانگ اچي وئي. اڄ نيت ئي ڪانه هئي ڳالهائڻ جي. تڏهين اڌ ڪلاڪ ليٽ آيس پر هاڻي دل ٿي چوي ته دل ٺاريان. چئو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. هڪڙو صحابي آ چئو سبحان الله. نالو تس بلال مزني، بلال بن حارث مزني، بني مزينه قبيله جو آ. هڪڙو بلال هو رباح جو پٽ. ڪهڙو رباح؟ بلال جيڪو محبوب جي مسجد ۾ ٻانگ ڏيندو هو. چئو سبحان الله. ڇا ڪندو هو نبي سائين جي مسجد ۾؟ اهو بلال نه، هي ٻيو بلال آ، بلال بن حارث آ، مديني کان 60 ميل ٻاهر آ، چئو سبحان الله. حضرت امير عمر سائين جي خلافت جو دور آ، چئو سبحان الله. ڪنهن جي خلافت جو دور آ؟ حضرت امير. عمر جي خلافت جو دور آ، منهنجا ادا بلال بن حارث جا پٽ آيا، ابا مري ويا آهيون، ڏڪار آ، رات کاڌو ڪونهي، ڏينهن کاڌو ڪونهي، بابا مهرباني ڪري هڪڙي ٻڪري ته ڪهه ته گوشت ته کائون، ڀلا ان ناهي ته گوشت کائي ته کير پيٽ ڀريون. حضرت بلال بن حارث چيو. او منهنجا ٻچڙا! ٻڪرين جو حال ته ڏسو. پنج سال ڏڪار پيو آ. گاهه جو ذرو ڪونهي. ٻڪرين کي رڳو ساهه ڦاٿو پيو آ. گوشت هوندو ڪونه، ڇا کارايانء؟ پٽن چيس، نه بابا، ٻڪري ڪهه. ابا ڪاهي اچو. هڪڙي ٻڪري ڪاهي آيا. حضرت بلال بن حارث ٻڪري کي سير وڌي. سير وجهي جنهن مهل ٻڪري ٿڌي ٿي ته مهل کل جو لاٿائين، هيئن جو کل لاهي ته هڏا پيا نڪرن. ڇو؟ گوشت هيو ئي ڪونه. گوشت هيو ئي ڪونه. ٿڪا هو ڇا؟ توهان به ڪڪ ٿيا هو الائي ڇا؟ توهان جو ٽائيم کائي ويس مان. تنگ ته نه ٿيا ٿيو نه؟ خير آ. حضرت حضرت بلال بن حارث جنهن مهل کل لاٿي تنهن مهل ڳاڙها هڏا نڪري پيا. گوشت هيو ئي ڪونه. جنهن مهل ڏٺائين ته ٻڪري کي گوشت ڪونهي ڪو تنهن مهل اکين مان ڳوڙها وهي آيس. منهنجا دوست مديني کان 60 ميل ٻاهر آ. اکين مان جو ڳوڙها وهيا ته بي اختيار زبان مان چيائين يا محمدا! ڇا چيائين؟ يا محمدا! ههڙي مصيبت جو ملڪ مان ڏڪار ختم ٿئي، ٻڪرين ۾ گوشت ڪونهي، هڏا نڪري پيا. صحابي رسول آ، مديني کان 60 ميل پري آ، ان سور جي ڪري، ڏک جي ڪري دانهن ڪيائين، يا محمدا! پٽن کي چيائين، بابا ڏٺو، هن ۾ ته رڳو کل ۽ هڏا آهن، کائڻ جي شيء ئي ڪانهي، وڃي پوري آيا. ڏاڍو ان کي افسوس ٿيو ته ڪهڙو حال ٿيندو اسان جو، ملڪ ۾ ڏڪار پئجي ويو آ، اسان جي ملڪ ۾ به ڏڪار آ، سنڌو درياهه ۾ واري پئي اڏامي. او منهنجا پيارا دوست هڙتالون ٿو ڪرين، جلسا جلوس ٿو ڪڍين، اخبارن ۾ بيان ٿو ڏين، ان سان درياهه ۾ پاڻي ڪو نه ايندوئي، سڏ ڪر منهنجي محمد مير کي، حبيب کي ٻاڏاء، الله کي ٻاڏاء، مصطفيٰ جو وسيلو وٺي خدا کان دعائون گهر ته رب ڪريم تنهنجا اسان جا درياهه آباد فرمائي. بلال کي ڏاڍو روئڻ ٿيو، روئي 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 سور ۾ سمهي پيو. آڌي رات ٿي ننڊ ستو پيو آ، ڀاڳ کليو مصطفيٰ جو ديدار ٿيس. چئو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. پاڻ فرمائن ٿا بلال لبيڪ يا حبيب ذوالجلال سڏ ٿو ڪرين. پاڻ عرض ڪيائين قبلا توکي نه سڏيان ته ٻيو ڪنهن کي سڏيان. هاڻي وڃ مديني. صبح ٿئي مديني وڃ، 60 ميل پنڌ ڪري حضرت امير عمر کي وڃي منهنجو پيغام ڏي ته عمر! رب راضي ٿيندو مينهن وسائيندو، پر اڄ ٻيپهريء جي نماز تي مديني جا صحابي وٺي ٻاهر ميدان ۾ دعا گهرڻ توهان جو ڪم آ، رب کي بارش وسائڻ ۾ دير ڪانهي ڪا. معلوم ٿيو ته 60 ميل تان مصطفيٰ هن جو سڏ. هلو سائين هاڻي ٻي ڳالهه هڪڙو مسئلو اهم اٿو جيڪو ياد ڪرڻ جهڙو سکڻ جهڙو اٿو. حضرت بلال صبح جو اٿيو، ڀلو اٺ هوس، ان کي تيار ڪري روانو ٿيو، سڌو مديني آيو. اڃا ٻيپهري جي نماز ڪانه ٿي آ. مديني شريف پهتو، اٺ کي ڊوڙائي پهتو، حضرت امير عمر پنهنجي گهر ۾ آ. ڪاٿي آ؟ هن اچي ٻاهران غلام کي چيو ته خليفو ڪاٿي آ؟ چيائين اندر آ. ڇا ٿو ڪري؟ چيائين جاڳي ٿو. چيائين وڃي چوينس ته حضرت بلال بن حارث آيو آ. ڇو آيو آ؟ چويس ته رسول الله جو نياپو کڻي آيو آ. ڇا کڻي آيو آ؟ خدا جو قسم آ ادا مون کي نه ڪو چوي اڄ مون کي نه ڪو چوي سائين مفتي صاحب ٻاهر اچو بابا ڇا جو پيغام ڪهڙو آ؟ چيائين سائين سيٺ سليمان مرحوم جيڪو شاهپور جو هوندو هو ان جو نياپو توهان کي ٿو ڏيان. مان چوندس بابا سيٺ سليمان ويچاري کي ته گذاري ٿيا آهن 25 سال، هاڻي 25 سال کان پوء هاڻي نياپو ڀيڻا ڪو دماغ خراب ٿي الائي ڇا؟ سمجهو ٿا الائي نه؟ ته مون کي توهان ٻڌايو ته محبوب ڪريم اسان جو نبي چئو حيات النبي آ. ڏاڍ جو اسان جو نبي پر ظاهري ته دنيا مان رحلت ڪيائون نه ابا. اڍائي سال ڪنهن جا گذريا؟ حضرت ابوبڪر جا. ابوبڪر جي خلافت کان پوء حضرت عمر جو دور آ. عمر جي دور ۾ به حضرت بلال بن حارث آيو آ. اهو ٻاهران نياپو ٿو ڪري ته حضرت امير عمر کي چئو ته مان توهان ڏي رسول الله جو نياپو کڻي آيو آهيان. ته حضرت امير عمر چوي ها ته رسول الله کي ته گذاري سال ٿي ويا، حضور ته آهي ڪونه، هي چريو نياپو ڇا جو کڻي آيو آ؟ پر خدا پاڪ جو قسم آ ڪتابن ۾ ايندو آ، محبوب ڪريم جي غلام جڏهن ٻڌو ته مان رسول الله جو نياپو ڏيڻ آيو آهيان، حضرت عمر کي چئون ته حضور جو نياپو کڻي آيو آ، خدا پاڪ جو قسم آ امير عمر بنا جتي پائڻ جي پيرين اگهاڙو ٻاهر نڪري آيو. هن جو ايمان آ ته منهنجي نبيء جو نياپو سچو آ ۽ هن جو ايمان آ ته منهنجو نبي حيات النبي آ. ائين چوي ها ته چريا بلال، نياپو ڪهڙو رسول الله جو، اڍائي سال ابوبڪر جي دور جا گذري ويا، منهنجا به اڌ عمر گذري وئي آ، باقي ڪي ٻه ٽي سال بچا آهن ۽ هاڻي حضور توکي ڪهڙو نياپو ڏنو آ؟ پر هن جو ايمان آ ته نه نه، خدا جو حبيب جيڪڏهن نياپو خواب ۾ عاشق کي ڏي ته اهو خواب جو نياپو به سچو آ. حضرت بلال کي چيائين، بلال بسم الله ڪهڙو منهنجي حبيب جو نياپو کڻي آيو آن؟ ٻڌاء ته منهنجي حبيب توکي ڇا چيو آ؟ بلال اکين ۾ ڳوڙها آڻي چوي ٿو، مان هيئن ٻڪري ڪٺي هئي، پوء هيئن ٻڪري جا هڏا ظاهر ٿي پيا، گوشت هيو ڪونه، پوء مون کي روئڻ اچي ويو ۽ روئڻ ۾ مان چيو يا محمدا! سڏ ڪيم رسول الله جي ذات بابرڪات کي، پوء روئي روئي ستس ته مون کي محبوب ديدار به ڪرايو ۽ حبيب چيو ته ڳڻتي نه ڪر مينهن وسندو، پر عمر کي وڃي منهنجا سلام ڏي ته مديني ۾ دعا گهرو ته مينهن پاڻهئي وسي پوندو. سو حبيب جو نياپو کڻي آيو آهيان. حضرت امير عمر، منهنجا دوستو عزيزو! خدا جو قسم آ منبر تي ويهي اصحابن کي خطبو ڏنو آ درود بلند آواز سان پڙهندا هل. وري صلات منهنجي حبيب تي. خطبو ڪنهن جي آڏو ڏنئي؟ چئو اصحابن جي. ڏاڍ جو ڪنهن جي آڏو ڏنئي؟ زور سان ڪنهن جي آڏو ڏنئي؟ ڪي جاهل ويٺا ها ڇا؟ اڻ پڙهيا ها ڇا؟ پاڻ اڻ پڙهيو هو ڇا؟ خطبي ۾ اها خواب واري ڳالهه ڪيائين، او صحابيؤ! هي بلال آيو آ، ڪلهه هن حضور کي فرياد ڪئي آ، حبيب هن کي خواب ۾ حڪم ڪيو آ ته عمر کي وڃي سلام ڏي، مون کي حبيب جا سلام مليا آهن، حبيبن چيو آ ته گڏجي دعا گهرو ته مديني ۾ مينهن وسندو، هاڻي توهان کي ٻڌايانو ٿو نماز کان پوء فلاڻي هنڌ گڏجي هلو ته هلي دعا گهرون ته رب العالمين مينهن وسائيندو. منهنجا ادا ڪنهن صحابي اعتراض ڪونه ڪيو ته ڇو بلال نبي کي يا محمد ڪري سڏ ڪيو، ڪيئن نبي ڏيکاري ڏيندو، نبي ته گذاري ويو آ. پر منهنجا ادا ڪنهن به اعتراض ڪونه ڪيو، بلال به سچو، حضرت عمر به سچو ته جيڪي اصحابي ويٺا ها، انهن جي اکين مان ڳوڙها وهي پيا، تن چيو ته محمد جو نياپو به سچو. تڏهن ٿو اعليٰ حضرت چوي ته دور و نزديڪ سي سنني والي وو ڪان ڪان لالي ڪرامت پي لاکون سلام. الله سائين توهان اسان کي حبيب جي محبت ڏي. توهان جا 15 منٽ کائي ويو هان معاف ڪجو. الله سائين توهان جي اسان جي حاضري قبول ڪندو. هاڻي جن دوستن سنت نه پڙهي آ سنت پڙهو السلام عليڪم.